بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، سيد الأولين والآخرين، نبينا وسيدنا محمد وعلى آله وصحابته أجمعين. أما بعد، معزز بيعين، عدد سامعين، مكرم محترم أستاذ الشيخ المربي، سلام الله عليكم ورحمته وبركاته. حياكم الله إخوتي الكرام. أشاور بقول حفظ مدى أسو أزياء بدبار جمعة الآخرة أشترك سد شوف عشالي هجري مدي أنا رسمني فصل مدرس للعلم من سلسلة دروس الإرشاد إلى صحيح الاعتقاد. أنا لا بقول زانو زبا ثلاثة الأصول أو الأصول الثلاثة لشيخ الإسلام محمد بن عبد الوهاب رحمه الله ورضي عنه. الكتاب شروجي توي أزياء الدرفج تنفوشي. يقول المصنف رحمه الله: اعلم أرشدك الله لطاعته. تاني بيقولوا ريزونز الخطاب غير هدي أنزانو لازم أرشدك الله أنوري حق روري همش استقامة ركوك الله سبحانه وتعالى همش توارى حقا دهوك الله همش توارى الله رطاعة روري تاب الله ليرى توفيق دوك. أن الحنيفية ملة إبراهيم أن تعبد الله وحده مخلصا له الدين. هذه ينزل ديكي زبا حنيفية أسي يقول دي إبراهيم عليه السلام الملة يا رجعي. القواعد الأربعة ملي عبارتين شرح بجي الحنيفية تنا حروف تلوي حنف مني مايلون تو حنيفية يبقى إبراهيم عليه السلام الملة ملة خده تعرف زبان ما زبا ديني راسته يبقى راسته ديني طريقة تو ديني طريقة يبقى حق يفعل باطل يفعل. تو ملة زبا أسيبا ملة باطلة ياسي ملة حق أسي. تو حق ملة اللي زبانك إبراهيم عليه السلام الملة زبانك الحنيفية. حنيفية مانك يخيلام يعني شرك التو خرافات التو بدات التو مايلون توحيد الطرف سنة الطرف. هون كم مايلون شرك التو توحيد الطرف مايلون خرافات بدات إنو تو سنة الطرف مايلون يبرد الحنيفية. تاي سبب حنيفية مدى كيف هذاك أكن چيز فازا يبرد إخلاص كي راه إخلاص ماني صبغرا إخلاص ماني صبغرا إن هنا لبن خالص يبقى خالص يعني سب سطران زيادة ملاوتني زي دوتم مدى فاني ملاوتوي بر خالص نوي بر مشوب بلو خطا وجو. تو إخلاص ماني صاف سطرا خالص برا خونو چي ستو أني زي خونو ملاوتو كي وراني بر دور لكن. توي خالص دين ماني مخلصا له الدين ماني الله الدين بين دي خالص وابريبو خونو ملاوت سرا نا الشريك تابريبو نا هونو بدات تابريبو نا خرافات تابريبو. توي سبب ديني با شريك بدات خرافات تو دور تابي برا خالص دين. توي إبراهيم عليه السلام الديني بقول ديكي أن تعبد الله وحده مخلصا له الدين. طيب إبراهيم عليه السلام الديني بكي أن تعبد الله وحده الله أكثر عبادة قرأ مخلصا له الدين بدون عبادات قريبة أعمال قريبة إنه مدن ملاوت إنه فريبو ملاوت سر عبادة قرأ يقول ديكي إبراهيم عليه السلام بالملة أن تعبد الله إلى عبادة لفظ السماء أن تعبد الله لأن الله سبحانه وتعالى قرآن شريف وطهر وما خلقت الجن والإنس إلا ليعبدون. توي عبادة اللفظ يبازي ومدى راكسو تيهي أزياء كيا أكثر فرق أكثر مانوش عبادة كيرهنو سيني عبادة الأركان عبادة الشروط توي عبادة هند الله عصيدة
عبادات قولية سي فعلية سي عملية سي زمنية مكانية حالية ليلية نهارية فردية جماعية بود بالعبادات وقد أصبحين فولا لنبرم مديك عبادة الأركان تنان عبادة الركن خوان تنان ركن تزهون خونو عبادة قريبة نماز روزه حج زکات صدقه زه خونو شکل عبادت بریبا خامها تو دل مدی تنن چیز احضار غرا بریبو حاضر غرا بریبو توار قلب مدی عبادت بریبا شم مدی فعل الامر مدی المحبه عبادت زيان قرر يعني المحبت دل التعبيربو محبة العبادة الزبارة عبادة قرر يعني الله سبحانه وتعالى إبار محبته استحضار أنا محبة لله الله رب محبة قرر قرر أرهوني كانوا برازيلنا قرر أرهوني مجبورنا الله رب محبة قرر أي نماز فريد روزة دوري ده سبب محبة استحضار يار بعده فواتي خوف تعبيربو الله الضرر قاسيك الله العذاب الله الغضب ذهن مديان تعبير بخوف بله بعد الرجاء فواتي الرجاء تب رجاء ماني عشاء الله مغفور ديان الله الرحمن الرحيم ديان الله أدرغور ديان فواتي خوف تعبير بو الله رجاء يعني الله أدرغور ديان مغفور ديان الله يدي ديان الله الرحمن الله سبحانه وتعالى بالا متقي كل رجال ديبوديان الله تعالى معبوري بوديان قيامت الدين إكرام غوري بوديان توي يانو تعبير بديلهم ماذا خوفه دارا رجاء تعبير بأشياء تعبير بو تفاتي كي خوي محبة تأتينا نرد أركان العبادين يدوجو بيان إن هاي ونرى المشكري وردنا إن بيقوم بالأدلة يدعوننا رغبا ورهبا وكانوا لنا خاشعين تو اینول ده ارکان العبادت تو عبادات ارکان تو عبادتی به الله رو قبولتی دیان شرط است زیق این فعلا خودین ارکان یا عبادت قبول ور خودون شرط است شرط این فنازل الله رو عبادت قبول نگو فعلا نمبر مده اخلاص کی خوی یا رگه اخلاص عبادتی مده شریک بدات ریا کی سوتای نبری بو بيقول تصفت خالص لله الله راضي قولي والله الله رد خيب الله تفولي بالله الله تعرف الله خليك تعرف الله نو الله تولي بالله خليك تولي بالله نو إخلاص بالله يبارك دولهم برم بده متابعة زيان قريبة يا النبي كريم صلى الله عليه وسلم الطريقة مطابقة وبريبو طار منزكانو يبقى الدليل فاستقيم كما أمرت الله الدين رو عند لوري استقامته تكو زندل الله توار أمر بوجي زندل توار تو مناهرين نو زندل توار شيخ خويه توار فير خويه لا زندل الله يحط أسمانه تو وحي نازل بوجي وحي واتبع ما يوحى إليك وحي مطابق عبادة غريبة ده وحي مطابق تو أي سفه يانو تو كيف هزار دبين عبادة خودي بمد قياسنا سيو قياس غري عبادة ني مثال دي خودم با انده خودم ماشوم بده فایل هده کوشش کری با 3 दिन الله رسول نلی بالله خودم نلی بالله خود خروج فی سبیل الله کری با 3 दिन کیا خود 3 दिन نلیله و یک خود بسوتی نلیوان ماشوم بده 3 दिन نلیله بسوتی نلیوان دلیل قیاس کیلویری قیاس گویده سبحان الله حدیث لیری رسول صلی الله علیه وسلم که هر خود تو خود کوشش کری با ماشوم بده 3 दिन روزه داری بالله خودین 3 दिन روزه داری گویا که توی ماشته بسوتی روزه داری جوان إبا حديث إبا عبادة إبا دليل إبا رورا قياس غريرة بدات خروج قاصدية إبا هذا 3 दिन هذا الله رسلنا له هذا بسوتين اللبن أولا 3 दिन عند الله رسلنا له إن هنو قرآن حديث تاسنه نبي كريم صلى الله عليه وسلم رسول تاسنه خوني ما يكني تو إذا كان اختراع كوجه اختراع يا أنا الدين بنا بلايه تو كيلو يرو دليل ده حديث قليله قياس الله بيان عبادات مدى قياس نين كعبادات مبنية على التوقيف زي خونو عبادات يبقى الدليل المبني الله بيان زينك غيي زي خونو كي عند الله ودن نزباد اختراع غوري ارجو حديث تو قياس غوري عبادتين ثابت غوري هذا عبث ولعب بدين الله الدين اللي يرى كلاين الله الدين اللي يرى عبث
তো ভাইয়ান আর মত হয় ইবাদত বডিল্লা আছে ইবাদত জামানি আছে জামানি মানে সালাতুদ দুহা বা হতে পারা যা এবারও আলোক জমানা ওয়াক্ত আছে ওয়াক্ত ইবা তরিবাদি সালাতুল উইতির রাতিয়া ফরাজা দিবা দিন নতে সবে হুদুন ইবাদত আছে দে জামানালের মুকাইয়াদ আর হুদুন ইবাদত আছে দে জাগালের মুকাইয়াদ যেনে কি তাহিয়াতুল মসজিদ তো তাহিয়াতুল মসজিদ বা হল করে মসজিদ তরিবাদি যখন জায়গা মানে কিয়াস গুলি মাত্র দরগ মানুষ বাজার মধ্যে দুই রাত নসর বাজার গুলি বাসর মধ্যে দোয়ার দুইবার রাখতো দোয়ার মধ্যে দুই রাত নসরে হতে কি করে হতে তাহিয়াতুল মসজিদ কিয়াস বুঝলাম লা এবার ইবাদত মাকানি যে জায়গা মধ্যে জিয়ান ইবাদত করা পারিয়ান আর কোন জায়গা মধ্যে তো কিয়াস গুলি না পারিবা মাসাল দিতে হনরারে ইন্দিলা মাসালান ধরো ফরদিয়া ইবাদত একালা করা যায় ইবাদত مثلا صلاة الاستخارة يبقى استخارة نماز يبقى اجتماعينا نجي زازرين زده خونيك زودي اجتماعي صلاة الاستخارة وجدال هذه بدعة يا صلاة استخارة يبقى صلاة فردية اكلا فردية خونيك زودي اجتماعي زودي صلاة يبقى وجدال يبقى بدعة ارجوز ده عبادة جماعي صادق ورب مثلا صلاة الجمعة جمعة نماز يبقى فردينا كي جماعي خونيك زودي فردا اكلا صلاة الجمعة وجدال هذه بدعة اندي لخودون عبادات اسيدا ونورره مثال دي دمدل هزار اسي توي فردية بفردية غرابريبو يبقى اجتماعي غرابريبو اجتماعي مثلا خدود الليلية خدونا سيد الليلية ماني زين صلاة الوتر صلاة الليل يبقى راتيا غريبة دين الدورينارو خدونا سيد النهارية مثلا صلاة الضحى يبقى توي راتيا غرينا غريبة عندي لا خدونا سيد مثلا جهرية خدونا سيد جهرية مثلا صلاة الجمعة جمعة نواس بس جهري حالك الدين أمده يبقى زود خونيك زود سرية غري فرائد صلاة الجمعة هذه بدعة هذه مخالفة للسنة ربما لا تقبل أرجونا سيدي صلاة سرية يعني كي جنازة النماز يبقى سرية غير برابر هونيك زود جاري غير فريجة هذه بدعة هذه مخالفة للسنة عندنا مثلا جنة كي خلما مكانية زكاة ولا نماز مثلا حج عمرة إن الله على زكاتين خلنا زكاة ماذا حج عمرة غيرنا حج عمرة وتمكة غيره منا مزدلفة تو عندنا أرجونا سيدي حالية حالت لغيره مثلا دارو مارجوكا بيبي لغيره صحبت غيره بوبو لغيره جماع غيره يعني كان حالته يبقى ماذا قدواسي اللهم جنبني بسم الله اللهم جنبني الشيطان الرجيم بالشيطان ما رزقتنا هذا الدعاء دعاء عبادة تو يبقى رجع على حالته حالي مثلا أنا قاعد بشو فأنا كان صفر الدعاء قاعد بود يبقى هذا عبادة حالية تو خلاص أقول لي بيان زدون عبادات زمانية ومكانية قولية عملية فردية جماعية ليلية نهارية جهرية سردية حالية زيتو شقول عبادات إن بقوم مبنية على الدليل قياس قولينا فريبا قياس قجو توي الله دين لك ليو بدات مده مبتلع يوك تبين مؤلف كهار رحمه الله أن الحنيفية ملة إبراهيم طيب ملة إبراهيم كي أن تعبد الله والله أكثر عباد برا تزنك هي عبادات التعريف فينه عبادات الشروط عبادات الأركان أرودنا سيدي عبادات مثلا عبادات يندي لهم بر الكليب عبادات بيقول هنا أقدر جمدا وصيه هدون عبادات سيدي فرض عين هار الزنور الفرس যখন কো মুসলমান ভালো কইয়ে এবার ফরজ মরতুক মায়া ফুক مثلا فاسطن نماز هار গো مكلف এবার فرض عين مكلف মানে ভালো কইয়ে আকল আছে হুশ হাওয়াস বরাবর আছে فاسطن نماز এবার তো আমা আদা করা বুঝু এবার তো فرض عين আর গোয়াস ده فرض كفايه مثلا جنازه النماز جنازة الناس مورا فارلا تفران ورو خوزون ولا خلاص أنو فردي ترى فرض نتاكي فرض كفاية بلو كافي خدون فله أرودون الله كافي وجبي مثلا عبادات تربطر واجبة سي مثلا جمان نماز يبقى جمان نماز واجبة أرودون عبادات أصيد السنة مؤكدة مثلا وتر النماز
ফজর জিবা দুই রাহাত সুন্নত আছে সুন্নত মুআক্কাদা আর না যে সুন্নত রাতিবা যে নাকি জোরের আগে সারে হা জোর বাদে দুই রাহাত এন্দিলা মগরিবের বাদে দুই রাহাত এশার বাদে দুই এই জিনে সুন্নত রাতিবা বলো ইনারে বাজুলা মূল সুন্নত মুআক্কাদা হলিও মতলিন মিসাল আল্লাহ হয় সুন্নত রাতিবা مثلا আর না আছে সুন্নত কবি কবি গরন কবি কবি নগরন মাঝে মাঝে এরি দি ফলন বাহা মিশা নগরন সুন্নত রাতি বানাবানো নি রে সুন্নত মুআক্কাদা না বানান হদুনে হদুন সুন্নত আছে বে সুন্নত মুআক্কাদা বান লা জিবা সুন্নত মুআক্কাদা নি বে সুন্নত মুআক্কাদা না বানাইবা মানা চাহাদি সুম্মদে মিসাল মগরিবের আগে দুই রাত সুন্নত ফরন আজান দিলে মগরিবের আজান দিলে দুই রাত সুন্নত ফরন কবি কবি মাঝে এরি দি ফলন এই নরন দিলা তাকিদুস সালাত নফরন যেন দিলা নাকি مثلا উতিরুন নামাজ ফজর আগে দুই রাত জিবা আছে এন দিলা তাকিদুস সালাত নফরন زي الرسول صلى الله عليه وسلم حديث ما صلوا قبل المغرب صلوا قبل المغرب لمن شاء لمن شاء توي رابي خد لمن شاء كي خده تاك خده ماشي بر سنت مؤكده না বানাবান তো এসব হদুন ইবাদত আছে দে মাঝে মাঝে এরি দিয়া পড়িব এবারে মুআক্কাদা না বানাবা আর হদুন আছে দে ইবাদত نافله عموما نافله مثلا صلاه الضحى زي يبقى صلاه الاشراق زي صلاه الليل عموما نافله وقمر الزهر بعد أبتو نفل الواسطون والدولات خلوا شو بدنا فرا يبقى عموما نوافل ولا هيبة مش برا نوافل مطلقة هو تخلص صبيا إن ده مختصر وري عبادة شمون ده عبادة بين الدرجة نو عبادات خدو فرض عين سي فرض كفاية واجبة سنة مؤكدة سنة راتبة عندي له ده ناس السنة تصيده أحيانا تفعل أحيانا تترك إن رد ترك رزا ایناره کینا بنان مؤکد است ایسافه بیان یعنی بیشی سیان پوین لیبا سنت مؤکدانا ایباره سنت مؤکدانا بنای با سنت مؤکد مثلا درا آرا که هر اجتماع بعدی مثلا خاصة در زربان هر خاصة بعدی خود بین مالیسا بگو دعا کرد ایباره سنت بنا بلی هر خاصة را کرد اجتماع دعا کرد هذه بدعة الرسول صلى الله عليه وسلم دل هار اجتماع أخي يبقى الدين اجتماعك وتبقى الدنيا باجتماعك اجتماع أخيري جوا اجتماعي دوا غرايب أنه بيتونا يسبي يا نور سنة بنان بعدات يا نور سنة بنان يا نور هذا بعدات الله بيان أرمت آخر بشيء خطرناك مثلا زي بيان دي عبادة ما دي قياس قول لا والله بدون بدات خرافات دين ما دي قول دي سبب عبادات ما دي قياس جدا عبادات ما دي قياس ني قياس ده أحكام ما دي عبادات مدى قياس ني يعني أنا راش نرغري زهر مدى قاتي ريبا بارك الله فيكم يار بعد شيخك يخار أن تعبد الله وحده مخلصا له الدين إخلاص الصلاة الله بالعباد قريبا بعد وبذلك أمر الله جميع الناس وخلقهم لها كما قال الله تعالى وما خلقت الجن والإنس إلا ليعبدون الله سبحانه وتعالى تمام بشرية أمر بجي أن يعبدوا الله وحده مخلص الله سبحانه وتعالى إخلاص الصلاة أجزاء العباد قريب الله فاضل شريف من قريب الله إن الله أمر الله سبحانه وتعالى إنسان رجل نطرف وإذا قل جديان الله ين غايتيا الله جنة جهنم فإذا قل جدي أسماء زميل فإذا قل جدي تمام ملكوت إنسان جنة زدون كائنات أسين بيقولون فإذا قل بر مقصد الله عبادت الله بندقي ويب الله الله بندقي تحقيق ويب الله وما خلقت الجن والإنس إلا ليعبدون تسبة الله عبادة جباسي جبرنك التوحيد خيارة توحيد كالله خوي ده بيان عبادة نورو جديبة توحيد الساتن نودولي عبادة توحيد الساتن نودولي توحيد الساتن ماني الله سبحانه وتعالى أجزاء العباد برافع تشرك نغير عبادة التوحيد توحيد الساتن عبادة نولي والعبادة خوانا ذا أخذ الله عبد الله بن عباس آية بفليه كي خويته وما خلقت الجن والإنس إلا ليعبدون إلا ليوحدون خطبه رضي الله عنه
তো এই খোলাসা বাইয়ান আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা तमाम বশরিয়তের ইনসান হলে জিন্নাত কইলি চাইও কি আল্লাহ কোরআনের মধ্যে ওমা খালাকতুল জিন্না ওয়াল ইনসা তো আল্লাহ ইয়ে বিগুনার আমল গুজি আর বিগুনার ফায়দা গুজি দিয়ে আল্লাহ আল্লাহ তাওহীদ তাহকিক কইব আল্লাহ তাই কথা ইরা লম্বা নগরীর বারহাল আইয়া রাগো কইবেলি ওয়া আযামু মা আমারা আল্লাহ বি আত-তাওহীদ ওয়া হুয়া ইফরাদুল্লাহ ওয়াল্লাহ বিশিদ অর্থ বাইয়ান শুধু বুঝনা বাস বাইন দূর সুয়াল গুলি ইসলাম মধ্যে বিশেষ সবচেয়ে বড় জিনিস কি নিয়ে গেলে আল্লাহর দিনের মধ্যে সবচেয়ে বড় আমর সবচেয়ে বড় ইবাদত কি হলে আকসার মাঝে কি নামাজ দেখো না নামাজ আর একটা চিজ আছে জীবন নাম আত-তাওহীদ কিয়া তোমার ভিতরে তাওহীদ বতাইলে তোমার ভিতরে কিছু নেই তোমার নামাজ কবুল নয় বস মিসাল দি দেওয়া কাওয়াইদ আল-আরবা আমাদের শেখে যে কোনো কি আল্লাহর তাওহীদ সারা ইবাদত গুজে ওদের হইয়া কি ভাই উযু সারা নামাজ জীবন উযু সারা নামাজ জীবন এসবে আযমু মা আমারা আল্লাহ বিহি আত-তাওহীদ আল্লাহ আমর গুজিদার ভিতরে সবচেয়ে বড় আমর হইলে জীবনের আর কোনো আমর নাই এই বলতে আত-তাওহীদ وهو إفراد الله بالعبادة يعني عبادة مدى الله إفراد برا الله التوحيد برا الله رفض الشرك نبرا تبين زتر الدعوة دي زتر الدعوة المجال مدى سيتركن قرامي كبتغام زخونو دعوة مدى যে কোনো দাওয়াত তাওহীদ লইর শুরু নইব ইবা নববী দাওয়াত ন আর মতাখর যে কোনো দাওয়াতের শুরু আল আউলাউইয়া তাওহীদ লইর শুরু নইব والتحذير من الشرك شركة تحذير غرا شركة هوشيار غرا يعني زود نود دولة بزود كيبا نبي الدعوة نه هذه دعوة فاشلة يبقى فاشل ناكامية بدعوة يبقى صحيح دعوة نه تيسابه زي خونو دعوة توحيد له شروع ربا زي دعوة الشروع توحيد له نويبو دعوة يبقى نبي الدعوة نه أعظم ما أمر الله به التوحيد وهو إفراد الله بالعبادة أسفا بيان أرمطة ونريات بردير توحيد تنقسم أكلمات توحيد الربوبية الله سبحانه وتعالى إفراد برا خلقية اعتباره ملكية اعتباره رزق اعتباره تدبير اعتباره الله خالق كل شيء طيب ونرى راجيو خواجي توحيد بمدي زين كفار قريش شيل يترى على الله اختلاف نوري ربوبية مدي اختلاف نوري وما يؤمن أكثر بالله إلا وهم مشركون يترى توحيد بمدي على الله كي نوري اختلاف نوري يترى توحيد يعني رمانية اختلاف وجود خلنا دوسرا لمبر تبع توحيد اسه توحيد الألوهية عبادة مدي الله إفراد غرا الله مدي شريك نورا الله مدي خوني كره عباد يعني الله جيان الله توما غوريان هرب بندتنا معقول مثلا درو عبد القادر الجيلاني عارف ورتو بسا وعبد القادر الجيلاني أتوف وإنسان نعرف وادي وعبد القادر الجيلاني عارف نعوذ بالله زين الله توما غوري إن هرب بندتنا يقولوا ته الله لشريك دوكيا ما غزيان أسيان هذا عبادات زين حديث ما ده شيء الدعاء عبادة دعاء هذه بعبادات بول كن عبادات البوتري صب بحر عبادات ده মাগা সোয়াল করা তুই সোয়াল করি বাদে আল্লাহ তুই যেন আল্লাহ এবার খনিকে দিনে পারে যেন আল্লাহ যেন আল্লাহর খুসুসিয়ত যদি খনক বন্ধা তোমায় গদরে নাউযু বিল্লাহ আও খনক মুরদাতু খনো মাইতু তু মাইতি বা নবিয়ক আও গায়েব জিবাসি বা ফেরেশতক তে আল্লাহ শিরিক গজে নাউযু বিল্লাহ তো এই সবে দুই নম্বর মত তাওহীদুল উলুহিয়া তিন নম্বর মত তাওহীদুল আসমা ওয়াস সিফাত যেন আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলার হুদুজিন খুসুসি নামাসিয়া أسماء حسنى لأن الله سبحانه وتعالى صفات أسي إنه مدى الله فاتو خليك الشريك نغران أرين وري إثبات غران تاويل نغران تحريف نغران عند الله زير النزار رأي بيش نغران لا زند الله شند الله زند الله ثابت عند الله ثابت غري بده إله التبديل تحريف تأويل فلان هذا أصلاً كسونه غريبة الله سبحانه وتعالى دينياته آدم وروح ده وجه نعم الله دينياته آدم وروح ده وجه الله تديان أتاس حقيقة آتي نار كيفية الله بعد هني كانوا زاني والله أعلم بس عند الله تو خلاص بيان لما نقول تو أقسام التوحيد بوزيف الجو تو أعظم ما أمر الله به التوحيد وهو إفراد الله بالعبادة طيب يار بعد هذا وأعظم ما نهى عنه الشرك أتى الله يمانا وجد له بدر الصوب بحر مانا كي شركتو ركيديا الله يمنشره
বহুত আমাল তু রুকে জানা তু সুরি তু ডাহাতি তু মিসাহাত তু মা বাবা নাফর মানি তু জুলুম তু ইন বিগুন তো আল্লাহ রুকে মানা গুজে তাহাদের গুজে নাকি ন এর ভিতরে সবচেয়ে বড় মানা কি عن الشرك شرك يا شرك خديبا أعظم ذنب على وجه الأرض زبونا الله يمعف نقري خلقوا معني الشرك أكبر مدى مبتلا ويه الشرك يعني الرتاي مريجو توبة نقري كي نقري زي توبة نقري الله دربار ديه خلاص يبقى أبد جهنم مدي بالله مفني অজ্ঞ মানুষ নামাজ মাঝে সুস্তি করছে নাউযু বিল্লাহ জানা মাঝে মুবতালা হইয়ে অজ্ঞ মানুষ চুরি মাঝে মুবতালা হইয়ে মিসাহাতা মাঝে মুবতালা ওয়াদা খেলাফ মা বাবার নাফরমানি করছে জিন কাবাইর যুনুব আছে এর মাঝে মুবতালা হইয়ে মুবতালা ওয়া মাঝে মরে গিয়ে তওবা ন করিবা তওবা ন করে মরে গিয়ে এর দূরত মরে গিয়ে নাউযু বিল্লাহ ইবা আল্লাহর মশিয়াতুল আল্লাহ সালিবার মাফ করিব আল্লাহ সালিবার আযাব করিব আর আযাব বললিও জাহান্নামত দিলিও এবার আল্লাহ জাহান্নামত নেলে আখিরাতের জন্য তো এবার লগেন দিলা দিন আছে আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা এবারে জাহান্নামত নেলে জান্নাত দিব এবার আল্লাহ বলি রে আম্বিয়া কোলে শাফাআত করি পারিব এবার আল্লাহ ফেরেশতা কোলে শাফাআত করি পারিব আম্মা জিবা ওয়াল ইয়াদু বিল্লাহ শিরক আকবার লরু মরিব এবার আল্লাহ নিকে শাফাআত করি না রিব এবার আল্লাহ মাফ নাই এবার আবাদ জাহান্নামত তাইবুদে এবার আল্লাহ জান্নাত হদিয়ান হারাম যাবো লিল আবাদ ওয়াল ইয়াদু বিল্লাহ আল্লাহ বিগুন শিরক তো বাস তো এসব বাইয়ান শিরক তার খতরনাক জিনিস নাই ওয়া আদামু মা আলহু আশরিক আল্লাহ শেখ মাহমুদ আব্দুল ওয়াহাবরে আজ ইয়ামাজে দেনা পারে দে আজ শেখ মাহমুদ আব্দুল ওয়াহাবরে গালালি করে দে আজ শেখ মাহমুদ আব্দুল ওয়াহাবর ওরে দুন ইলজামত লাগা দে সিরিফ ইয়ার হই দিয়ান আল্লাহ জিয়ান আল্লাহ হইয়ে জিয়ান রাসূল হইয়ে ইয়ান মাহমুদ আব্দুল ওয়াহাব হইয়ে তো এসবে যে তারা মুশরিকিন খবর ফুজয়কল যে তারা কলব বাদে গায়রুল্লাহ তাজিম বরাইয়া ইতারা তিন গন্ধা লাগিয়া করে ইয়া ইন দ্বারা শিরক খতম যার গই ইনুর দ্বারা ইতারা শিরিকত ধান্দা বনুজার গই তল্লা বাইয়াইন যে বাই ইঙ্গিন গুরুবতু নেলু জর্গি আইতারা রখইর ও বাইয়ান তো আর ফরা কইলা والله ثم والله عندي لا درس وجود ما دخوني كان غيبه اعظم درس التوحيد نعم اي شرطه هدو منشط التوحيد نعم دله গাওতা ইন বিয়ারে মানুষ والله ثم والله زترت التوحيد الدرس পছন্দ লাগে আই আল্লাহর জাতের কসম করি হর ইতার কলবের মধ্যে শিরক আছে কেন আল্লাহ জাতের কসম করি হইদি ইয়া জাতার কলবের মধ্যে শিরক আছে ইতার তো তাওহীদ লফজ কম দালাইব নাম আল্লাহ মাগরুন হই খতা الدر কাবি واعظم ما نهى عنه الشرك وهو دعوة غيره ومعه হদি শিরক মানে আল্লাহর ফুয়াতি আরেকজনের ডাকদন অথবা আল্লাহর এরি তারিক আরেকজনের ডাকদন دعوة غيره ومعه تبقى الدليل والدليل قوله تعالى واعبدوا الله ولا تشركوا به شيئا شيخ الدليل اللي القرآن شريف هذا الله سبحانه وتعالى أمر بيجي تمارا الله كذا ترابات غرا الله ربات خانو چیز شريك نغريبا إنه من يشرك بالله فقد حرم الله الجنة زتران الله شريك بيجي الله ده تحقيقا قد إبارة تحقيق بلا إبا الله جنة حرم يجي إبار تيكنا جهنم وما للظالمين من إتر باصيا قيامة الدين الظالم كله الله دي وما للمشركين وما للظالمين الظالمين يعني مشركين الله يظلم ليه وسوق الظالم إتر خونكي إتر الله شفاعت غير نار وإتر الله مددكار ني نعوذ بالله إن الشرك لظلم عظيم صب برو ظلم دي الله اللي شريك غرا ومن يشرك بالله فقد افترى إثما عظيما دور گناه دور كان الله الزام دور كان برا خمو جزيب الله الشريك وجزي سبحان الله فقد ضل ضلالا بعيد بيش دوره زي يريد گمروگی نعوذ بالله الله دلت بيش دوروگی زيبانك الله الشريك وجيته الله تو بيش دوروگی الله دلت تو بيش دوره اسلام تو بيش دوروگی نعوذ بالله حديث ماذا الشيء أعظم الذنب أن تجعل لله ندا وهو خلقك خدا الله اللي يري सबसे बड़ गुण इल्दे আল্লাহর ফুয়াতি শরীক করা আল্লাহর বরাবরি করা নাউযু বিল্লাহ যে আল্লাহ তোমার ফায়দা করছে জিবে তোমার ফায়দা করছে এবার ফুয়াতি আর গো মখলুক তোমার দল
আল্লাহর বাড়াবাড়ি করা, নাউযুবিল্লাহ, ইয়ার মধ্যে সবচেয়ে বড় গুনাহ। নাসাল্লাহ আসসালামাত ওয়াল আফিয়া। এবার 3 নম্বরের ক্লিপ। يقول النبي صلى الله عليه وسلم যে মুসলিম শরীফ উম্মত আসে, মান লাকিয়া আল্লাহ লা ইউশরিকু বি শাইআন দাখালাল জান্নাহ। যে কোনো কি আল্লাহর দরবারের মধ্যে গিয়ে হলে গিয়ে আল্লাহর দরবারের মধ্যে বিগুণ তো যা করিব, আল্লাহর মন্ত্র বিগুণ তো হাজির দেয়া করিব। وكلهم آتيه يوم القيامة فردا। এটা দুজন তিনজন জমাত বানিয়ে যাবে, একজন একালা আল্লাহর মন্ত্র হাজির দেয়া করিব। তো বিগুণ তো গুনাহ আছে, গুনাহ ছাড়া কোনো ইনসান নেই। আম্বিয়া মাসুমিন যারা আছে তারা আলো ঘুরি ফিলি বাদে উজুদুম মাদে হনো ওলি, হনো আলেম, হনো ফকিহ, হনো মুজতাহিদ, গুনাহ তো মাসুম নেই। গুনাহ হইতে কবিরা গুনাহ তো হনিকে মাসুম নেই। হনিকে যদি হদ হইলে ফলানা আলেম কবিরা গুনাহ তো মাসুম, ইতার ইমান আল্লাহ খতর আছে। কবিরা গুনাহ তো মাসুম আম্বিয়া রাসূল করে দেয়, কবিরা গুনাহ বিগুণ তো এবারে নাম হদু মানুষ আছে কবিরা গুনাহ তপ্ত করে ডাঙ্গুরে তবা গুরি ফেলে। তো কবিরা গুনাহ তো কেন যাগই যুদও যাগই। আল্লাহ তাআলা আইয়া জালানি ওয়া ইয়াকুম মিনাত তাওয়াবিন। তো খোলাস হইদে যে খনগ বান্দা আল্লাহর দরবারে গিয়ে নবী হদে ইবাত গুনাহ আছে, এবার গাটি লইয়ে যার গুনাহ যে হাদত গুরি উড়ে যাব। তো তোমার গুনাহ মাঝে যদি শিরিক গুনাহ পানো যা দলে আল্লাহ বলছিল গুনাহ আছে, এর কি গুনাহ পানো যা শিরিক গুনাহ যদি পানো যা দলে তোমার গুনাহই নম্মাদে হদে আল্লাহ নবী হদে দাখালাল জান্নাহ, মানুষ জান্নাত। ওমান লাকিয়াহু জীবানিক আল্লাহ দরবার মাঝে গুনাহ গাটুলে গিয়ে গুনার মাঝে যদি শিরিক গুনাহ পাই দলে, এতে শিরিক গুনাহর মধ্যে নাউযুবিল্লাহ দাখালান নার, এটার ঠিকানা জাহান্নাম, جهنم والعياذ بالله. وعندنا أربع حديث مرت فدر يقول النبي صلى الله عليه وسلم هذا زبانك خالص توحيد المريبو قال ما يبار خالص دلو تشكي دو شهيد أن لا إله إلا الله قال ما يبار شك يبار المجدو له هذا ما نشي بهذا جنة الدولي بو إن زنا وسرق مونوليت الزنا غرق سوري غرق تغرق صحابي الشيء غالبا أبو ذر رضي الله عنه وإن زنا وسرق هذا نعم وإن زنا وسرق إذا زيدون كبيرة مناسب يقولون مبتلى هذا توحيد المجد لي بجنة ولا تين خيرار صحابي بتعجبوا يقول هذا يا رسول الله هذا كبيرة منار مبتلى ومولدان هذا أي هذا عن جبريل تعي خد سؤال وجي زت جبريل عاري بشارة دير حديث بفوناي هذا عن جبريل تسؤال وجي جبريل هي نعم هذا وإن زنا وسرق تو يعني معنی نعوذ بالله زنا سوری کرا توحید رتلا نه معنی مقصود یه ده اگه منوش توحید تو باسی بجی گناه ماده مبتلای کیم منوش نیزار نفسر منتو غلامو جاگو باسک تو ماده باز منوش ده نیزار نفسر غلام شهوت نفسر منتو غلامو جاگوی شهوت نفسر منتو مغلوبو جاگوی که انسان فطرت اندیلا حالا که غلام ماده مبتلا یا دانگوری توبه گوری با আল্লাহ নগর যদি তওবা নগরী মরিয়ে দিলে যদি তাওহীদ লইরে মরিবা দিলে ইনশাআল্লাহ বাসিবার আশা আছে হমদ দোয়া মকসদ দিয়ান তাওহীদের ফজিলত বয়ান করার মধ্যে তোয়ারারে শিরিক গুনার আলাওয়া যেদুন কবিরা গুনাহ সিন গুতো হমদ না নাউযু বিল্লাহ ইন বিগুণ তো ফাকতা করিব হন কবিরা হইন ওই ডাঙ্গুরি তওবা করি ফেলাইবা আফসোস উস্তাদে তো খোলাস ওই দে শিরিক গুনাহ দিবা বেশি খতরনাক গুনাহ ইবাত বাসিবা وأعظم ما نهى عنه الشرك دعوة غيره ومعه والدليل قوله تعالى واعبدوا الله ولا تشركوا به شيئا تو أزي آية الدرمات بزغوريت تو آية الدرس بإذن الله عز وجل كتاب جان عنوان الأصول الثلاثة أراجي أصول الثلاثة النقلية أرى أصول الثلاثة كتاب شروع جاجي مقدمة ما بيان تو آية درس إن شاء الله الأصول الثلاثة زي نسألك اليوم أصول الثلاثة إن يا راجل ترى رأي شرق جي إن معرفة معرفة العبد ربه معرفة العبد نبيه معرفة العبد دينه زين المتعلق تو خبر ما ده سؤال غريبو من ربك ما دينك من نبيك توي خلاصة الإسلام خلاصة الدين اتنان معرفة الله معرفة دين معرفة نبي معرفة اتنان متعلق تو خبر ما ده سؤال غريبو خبر ما ده تواري دي فلي অতুমেলি দিয়রে তারা
আজও ন জাগই আজও এড়ে বাকি তারা আজও সুন্দর করে মেরে তিড়ি দিয়ে আমাদের তৈরি দিয়া ইয়া তোমার সওয়াল ঘরের আগে হয়ে খালাস হাদিস মধ্যে আসিলে ময়িতরে দফন করিবার ভুয়াতি আয়রি বার ভগারাইব ফাইজিলিসানি ফাইয়ুকঈদানি ভগারাইব হদ্দি দোয়া বিরিস্তা আয়রে ফুয়ালা শুরু সুয়াল মান রাব্বুকা خون ربر عباد وجل مر ربك مر توار خالق خنا توار مالك خنا توار رازق خنا سؤالي نو مالك الد خالق رازق نو مر ربك ماني تخر ربر عباد وجل عبادة السؤال بدي يعني إن شاء الله هذا درس ما ده ربر مراد دليل الأدلة الساتي بوزين عليك خبر ما ده زبا ربر لفظة زبا ربر مراد معبود خالق الد رازق نو إن شاء الله قرآن توعي أو عند الحديث تدل ليرضى على الوزيم اللي قبر ما جب سؤاله من ربك يعني من معبودك أو من هو الرب الذي تعبده تخرب عبادتك جو عبادة المتعلق سؤال بعد الدين المتعلق نوبر المتعلق سؤال سؤال وطلع بيان قال إن الأصول بنيادة الأصول إلى المتعلق سؤاله تو إنر دلیل السات بوزان دلیل السات بوزان علم اصول إنر مراد کی معرفت الرب مانی کی معرفت الولا کی إن دلیل السات کی الله جانا فرد ده إن شاء الله يدي درس ما ده توضيح بريم الله سبحانه وتعالى التوفيق ليره تو يعني لما قلت نصر بعض بين ده شكاية غير درس هذا بيشي لام بوجر بي تو سبعي خلاص غير درس دير أنا رأي تو أنا رأي دي تمر غير فني با تو যে হন গোবাই তো সওয়াল আছে ইশকাল আছে খাস উম্মাদিন সওয়াল গুরি পারিবা গ্রুপ বানাসি হিসাবে واخر دعوانا ان الحمد لله رب العالمين وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى اله وصحبه والسلام عليكم ورحمة الله وبركاته.